سلام، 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 درود و دراہ بات گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکنت۔ اے محمد رستم البلوشی ءِ مجلس انت۔ ماشاءاللہ، یک بلوچی مجلس چو شوق ہے، ماشاءاللہ، الحمدللہ۔ تو مئے دلا گوشت کہ ایشی ءَ گوں شما شیئر بکنیں اور اے یک شوقیں بلوچ مئے واجکاری ئیگ انت، شوقیں مجلس۔ اور ما شمارا ہمے مجلس پیش داشت اور شمارا پیش داریں بلوچی بٹ و ماش۔ آہاہاہا۔ بلوچی بٹ و ماش۔ اوہو، پدا اشیا چی مان کتا؟ تباگ۔ پدا چی مان کتا؟ ملکی روگن۔ ابو، منا تو کشت۔ پدا سات سات، ہاں؟ آہاہاہا، پدا بجاں اشتے گوشتا۔ او، دششے بچا، آوڑے۔ بیا، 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 بیا۔ شما چونی دعوت آیا، منی چاروک۔ ہر کجا وتی خیال ءَ بدارے گو ما گڑا جنی گڑا بٹ ماشا، ہاں؟ اور پدا چیے؟ لولو ایں، خلاص ایں۔ ایوا، خلاص نہ، ہاں؟ مذاق کناں، ما ہوں شما وڑا چو بس چارگانی، منی سرا بس ویڈیو اتکگا، ہاں؟ ہر کجا وتی خیال ءَ بدارے گو، مئے چینل ءَ سبسکرائب اور